علي بن ابي طالب قتل 35 في يوم بدر، القتلى 70، نص منهم بسيف علي بن ابي طالب. طيب، قتل يوم احد حملة الالوية والابطال ووقف يدافع، قلع باب خيبر، حط طرف من عندها على الخندق وطرف على يده تترش بها. قتل مرحبا، وقف النبي يمجد مواقفه، برز الاسلام كله الى الشرك كله. وقف ب 83 غزوة يرجع وقد بنى عليه على قدام بنيانه. 64 جراحة يوم احد، بس جابوه قطعة من اللحم دبوه القوة قدام النبي. مع ذلك يجيك واحد ويقول أن فلان من الصحابة أشجع من علي بن أبي طالب. ليش؟ يعني شو الدليل؟ يقول الدليل أن النبي لما توفي الناس كلهم ارتبكوا، ما حد صار كان عنده قلب قوي، إلى أن إجا هذا الرجل قال لا، مو هالشكل، مو مثل ما بناكم انتم، ان الله يقول للنبي انك ميت وانهم ميتون، ان رسول الله ميت، وهذا دليل على قوة قلبه، فهو اشجع من علي بن ابي طالب. بربك اكو واحد يحترم عقله يحكي هالحكي؟